الله الرحمن الرحيم بل نقذف بالحق بلکہ علمنگا پاک سرا علی الباطل باطل لرام فیدمعو نتزنس گدی باطل لرا فیضا هو زائق نو ناسا پویدے ختمی دن کے ولکم الویل او تاسو لدے حلاکت مما داغسنا تصفون چھ تاسو بیانوئی ولہو من فی السماوات والارض یو دی اللہ لردی آغا چھ دی پاسمانو نو پزمکو کی ومن عندہو او سوک چھ دی اللہ سرا لا استکبرون تکبر نکئی عن عبادتی دی عبادت اللہ نا ولا یستحسرون او نستڑی کیگی یسبحون اللیلہ تسبیح وی پاکی بیانی دشپی والنہار او درزی لا یفترون سستی گینا سستی نکئی ام اتخذو آیا نسلی دی آلیاتن نور مددگاران من الارض دزمکنا هم ینشرون آیا دی پیدا کون کی خلق لدوبارا لو کان فی مالیتن کچرتوے پدی کے پدی زمکا و اسمان کے نور خدایان الا اللہ ما سوا دا اللہ نا لفسدتا نخامخا ختم شوی بودا دا روان شوی بودا نظام فسبحان اللہ فاکی دا اللہ لرا رب العرش چه رب دا عرش عما یصفون دا غسنا چه دا یہ بیانی یسلو تپوس نشکی دلی دی اللہ نا عما دف بار دا غسکی افعالو چکی وهم یسلون او دین با تپوس کڑیشی